اللہ کریم اس انسانی و کر تاریخ سے نہ ذکر اور بیان کے دا امو روشن نہ کر تاریخ اور روشن نہ کرے انسانی نہ تاریخ کے ہزاروں خردس سال مسکر اللہ کریم کر دا تاریخ نہ کر ذکر کرے داسم کرے اللہ نے کلام اور قرآن پاک کر اور تاریخ نہ کر ذکر فرمائے فک موری قیامت تسک کر دا تاریخ بریک قرآن کر دا تاریخ نہ کر ذکر فرمائے فک دنیا نتیجی ارا طبقن انسان اور ارا جماعت اور ارا گرو کر مستدین بعض انسانتے ٹنکر بعض ہمو انسانک تدینو کہ وہ انسانک مختصر نہ زندگی نتیجی اللہ کر ناراض کریں دا تینا کر مختصر نہ زندگی نتیجی تینا کر وقت و زمان نہ کر انبیاء کرے فرمان تر کر نہ فرمانی کرے نو اللہ کریم ہمو انسانت کرے بروک نہ انسانت کہ موجودہ نہ مسلمانت کہ عبرت نہ نمونہ جوڑ کرے نے کنم دا بروک نہ نسل اور بروک نہ کر مسلمانک یہ مون نہ دور نہ کر انسانت تاریخ ورگو کہ او تینا مختصر نہ زندگی نتیجی اللہ نہ نافرمانی کرے رب ناراض کرے اور تینا وقت نہ کر نبینا فرمان کر نافرمانی کرے اللہ کریم فرما فکی تینا قدرت کاملات اوفت پورا دنیا اور پورا نسل نہ خاطر کن ای عبرت نہ نمونہ جوڑ کرے اگر نم دا موجودہ نہ دور نہ مسلمانک آخر زمان نہ دور نہ مسلمانک اگر نم تینا دا مختصر نہ زندگی نہ تیٹی اللہ ناراض کرے رے اور رب نہ نافرمانی کرے رے تینا کر وقت نہ کرے انبیاء وارثت کرے خلاف ورزی کرے رے اللہ فرما فک نمے ہم کر عبرت نہ نمونہ جوڑ کے وا بروک نہ انسانت کے ایفت عبرت نہ نمونہ جوڑ کر ممکن اور نمے عبرت نہ نمونہ جوڑ کے نمے ہم بال نہ کر انسان اکبریرا نمے ہم پد نہ کر مسلمان اکبریرا نما تاریخ وررا تو نما ارا عذاب کی نمے غتیوا اوتن دوت خفتائے دیر کرے توبہ کہرا کہ اللہ نیوفت کر ارمو عبرت نہ کر نمونہ جوڑے فیس اللہ فرمابے کہ نمے ہم کر دا دور نہ مسلمانت کرے پھدنگا دور نہ مسلمانت کہ عبرت نہ نمونہ جوڑے فیو اور ارٹمی کو تاریخ کرے اللہ قرآن تے ذکر کرے نے ہمو انسانتا کہ او تینا دا مختصر نہ زندگی نہ تیٹی اللہ نہ کر فرمان برداری کر دا مختصر نہ زندگی نہ تیٹی اللہ کر و راضی کرے تینا دور و زمانہ نہ کر نبینا اتباع فیروی کرے اللہ او مسلمانت او انسانت بروک نہ انسانت کن اللہ کریم نصیحت نہ نمونہ جوڑ کرے اور اللہ کریم دا انسانت فرمافک اگر نم ہموفتم بار کرے کنا اللہ نے فرما بردار جوڑ مسترے اور کنا انبیاء کرے وارث کر وقت نہ کرے اوفت کر پیروی کرے رے اللہ فرمافک نمے دا دور مسلمانت بروک نہ مسلمانت کہ نصیحت نہ نمونہ جوڑ کے وا
نما تاریخ اوررا نما زندگی اوررا او نما تاریخ و زندگی نصیحت حاصل کرا کہ عجیب و مسلمان مستنو عجیب و حق والا و انصاف والا و کر مسلمان مستنو اگر نن ہم افت زندگی نقش و قدم اٹکان نن ہم انو کر تاریخی و مسلمان تاریخی و انسان جوڑ مرینا اور مونی ننا تاریخ مسلمان کررا اور وہ کر نصیحت حاصل کرا اگر موجودنگ مسلمان موجودنگ انسان عبرت والا تاریختاً عبرت حاصل کرے اور نصیحت والا تاریختاً نصیحت حاصل کرے اللہ کریم فرمافک دا انسان سے حقیقی و انسان جوڑ مرے انن تو دوستاک انسان دنیا ٹی باز رہے مچ انسان اور آنگورس انسانو لیکن دا مچنگا انسان تیٹم بعض انسان ہرے اور بعض انسان افو کرے اور بعض طبیعت تک انسانی و بعض طبیعت تک کر مزاجک حیوانی و کر انسان ہرے لیکن طبیعت حیوانی ہی کرے وہ انسان اس کو طبیعت نہ تیٹی کرے حیوانی نہ طبیعت مس وہ دے حقیقی انسان پاپس حقیقی انسان ہمو پانی مرے کہ وہ نہ طبیعت نہ تیٹی کرے حقیقی انسان نہ طبیعت کرے مرے اور دوستا کرے ہمو حقیقی انسان کو نہ طبیعت نہ تیٹی کر حقیقی انسان مر ورا انسان پار وہ نہ تیٹی ارا صفت مرے گڑ واقعاً دا انسان حقیقی و انسان شمار مرے کہ اللہ نہ خربت کرے ننو مستمچ انسان لیکن امو انسان کے اللہ پائک انسان امو انسان کو حیوانیت تن کر حیوانیت طبیعت تن پیشمر انسانیت نے طبیعت نے تیٹی کر برے اور وہ انسان تیٹی اللہ کری میرا صفت خانے اسے صفت کرنتے دفع مضرت اور دالو صفت تکر جلب منفعت اولی کو صفت ناد وہ انسان نہ کر وہ انسان وجود کرے دالو انسان تے کہ باعث خیر مرک دادی پارا کر باعث خیر مرے دادی پارا کرے دفع مضرت اور وہ انسان نہ کر وجود کر دالو انسان تے کن کرے بلکہ جلب منفعت یعنی فائدہ رسیفو کر مرے کہ وہ انسانت فائدہ یہ تھے انسانت نقصان تھے وہ نہ وجود کر ڈالو انسانت کے باعث خیر مرے اور باعث شر کر مف وہ نہ وجود نہ وجان کر ڈالو انسان کرے خوش مرے اور وہ وجود کر ڈالو انسان تک باعث کر ناخوشی باعث کر غم اور باعث کر پریشانی جوڑ کر مب اور وہ انسان اس کر ڈالو انسان تک کرے فائدہ تیٹی شمار مس اور نقصان کر انسان کر بچہ اور اللہ نے نبی کر انا انسان بارٹ فرما فیک تکف شر عن الناس کہ بہترین یا انسان ہمودے کہ تکفو کر شر عن الناس نی تینا شرن اور تینا ضررن اور تینا کر نقصانن کر دالو انسانت کر بچے اور منی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرما فی احب الناس الاللہ احب الناس الاللہ انفعهم للناس محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرما فی کرے حب الناس الاللہ تمام انسانت ٹیم بہترین انسان کے اللہ محبوب اور دوست کر مرے ارا انسان مو انسان کرے تمام انسانت ٹیم حب الناس الاللہ اللہ کردہ انسان زیادہ کر دوست مرے انفعهم للناس امو انسان زیادہ اللہ کر محبوب دوست مرے
ہر انسان اللہ کر محبوب و دوست منن کپک ہر انسان اللہ غن کرے خلق منن کپک ہر انسان اللہ نہ رحمت مستحق منن کپک ارا انسان مرے کلہ نبی فرما فی حب الناس الاللہ انفعهم للناس امو کی زیادہ بندغت فائدہ یہ تھے بندہ کرو نہ شرن کر بچر بندہ کر فائدار پھر علی صاحب نے اردو تی پیشنک ایدات ایک بندہ ہم سلیف ہیں تو بندہ دیتے گھٹرار کو اسے اردو دا چار دیوار چل پیرے اور مونی اللہ نبی فرما فی الخلق عیال اللہ فحب الخلق الاللہ من احسن العیالہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرما فی الخلق عیال اللہ تمام مخلوق دا اللہ نہ کر پیدا شدنگ کر مخلوق اللہ نہ کرے عیال پاننگ مرک اور حرام مخلوق اس اللہ کریم پیدا فرما فینے دا تمام مخلوق اللہ نہ کر پیدا شدنگ کر مخلوق کو اور تمام مخلوق تیچن حب الخلق اللہ تمام مخلوق تیچن اللہ زیادہ محبوب اور دوسرا مخلوق ہرا انسان اللہ کریم زیادہ کر راضی مرک ارا انسان زیادہ اللہ خوش مرک ہم انسان اللہ خوش مرک من حب الى عیالی واللہ نہ کر مخلوق تن محبت دوستی کے اللہ نہ مخلوق تن کرے خوش و خرم مرے اللہ نہ مخلوق فائدہ یہ تھے اللہ کریم کر دا انسان زیادہ کر خوش مرک ارا انسان کے دارو انسان کو رنگ کر فائدہ پھر اور بہترین گا انسان کراؤ ہمو انسان کو کہ اللہ نے مخلوق افتن کر فائدہ پھر الراحمون یرحمهم الرحمن الراحمون امو انسان کے اللہ وفتا کاٹمائے کر رحم کے اللہ کریم تینا رحمت نہ سیخائے وفتا کاٹمائے کر تخک ارا انسان کو فرما فکے یرحمهم الرحمن اللہ کریم ارا انسان تے رحم کے ایک تینا فضل و کرم کے امو انسانک الراحمون رحم دل انسان مرے مخلوق نہ کاٹ میں کر رحم کے ہر کس اس کے مخلوق نہ کاٹ میں رحم کر اللہ کریم افتا کاٹ میں کر رحم کے اللہ کریم فرما ارحموا من فی الارض یرحمکم من فی السماء نم رحم کبو امو انسان امو مخلوق نہ کاٹ میں کر فی الارض زمین نتیٹی یریر اور یرحمکم من فی السماء امو مخلوق آسمان تیٹی یریر امو آسمان گا مخلوق کر نمی غیر رحم کر ارا وقت نمی غیر رحم کر ہمو وقت رحم کر کنم زمین والا تکاٹ میں کر رحم دل مریر زمین کاٹ میں کر رحم کر مونی اللہ نبی فرما فی لن تؤمنوا حتی تراحموا اچ وقت اس نم کر کامل مومن منن کپیرے اچ وقت اس کامل ایمان نما دوچی بفکتا یختس حتی تراحموا ہمو وقت نما دوچی کرے ایمان نہ کر کاملیت مرے کی تراحموا نم دالو اسر نکاتو میں کر رحم کرے اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرے زیادہ کر مسلمانت رحم نہ کر ترغیب تک نم دالو اسر نکاتو میں کر رحم کبو اور انو رحم نہ کر نام نشانم خننگ پک دوستا اگر رحم نہ نام نشان کر زمین نہ تیٹی خنوش تو آسمان نہ نیمان کر رحم کر شیف مسکا شیف مفکنہ و جان کرے کہ ننا حکمرانت نلیس ارا طبقن انسان ورس وفت زندگی ورس کر وفت تیٹی کر رحم افنا و جان ننا کاٹو میں کر رحم کر بفک اور دوستا کرے دا خوبیک ارا خوبیک کہ انسان اللہ نہ رحمت مستحق مرے انسان اللہ غن کر خڑک مرے دا خوبی کہ انسان زندگی تے ارا وقت برے را
دا انسین انسان زندگی چی بریر ہمو وقت بریر کہ انسان زندگی چی دین کامل مرے اے وقت اس کے انسان زندگی چی دین کامل کر متنے انسان تیچی دا خوبی کم کر بفسا اور دین انتن کامل مرک دین انسان زندگی چی اراکن بریک اور دین نکر اولی کو سر چشمک انسان وجود کی دین بریک انسان وجود دین یتے کو نماز ہے اور نماز نہ حیثیت دوستاک انسان اگر زندگی نہ تیٹی کرے امو حیثیت تخک کی انسان نہ سر انسان بدن تی ارا حیثیت تخک تمام بدن نہ کر دار و مدار کر انسان نہ کرے سرت نے اگر سر موجود مف بدن نہ موجود مننے بعض محال مشکل کر مرے اور انسان زندگی چی کرے اخص خوبی مرے اخص جوانی مرے اگر نماز متاؤ اور دا خوبی تا کرے مننگ باز کر مشکل مرے اور نماز کر ہمو عبادت تی پارا کہ اللہ کریم تمام احکامت کر آسمان زمین شف کرے تمام احکام کرے آسمان زمین کر نبی نے پدٹ بسر لیکن نماز امو بہترین کا حکم ہے کہ اللہ کریم تینا نبی کر نماز کن ہمیں بٹنگا اردو خق خنیر مجید پیشن کم اللہ کریم تینا نبی کرے نماز کن کر آسمان تے بٹنگا میراج بٹنگا ہمیں نماز اللہ کریم تینا نبی کرتس نماز کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کریس اور صحابت بنفے کی آسمان میراجن دنوں تحفہ سے سن صحابہ کا خوش مسر اناخص صحابہ کرام خوش مسر اناخص خوش مسر کہ شاہ خوان کر مشرک خنار کہ دا صحابی دا فقیرک دا نبی نکر دین غلام کن و خس باز خوش کرے اور سوچ کر صحابی تے فقیرک نمدہ خندازہ خوش سورے کرے نمے کرے خزانہ سستوگیر بستنے نما دوٹی اند گلاس بستنے کو نمدہ خندازہ خوشی کر پر خزانہ تینا جائے خزانہ تے کھلین نہ دوٹی رسیں گانے تمام مشکلت کر حل کی مشکل کرا گڑاٹ حل مریرا امو مشکلت حل نہ کر کھلی نہ دوٹی رسیں گانے اور مردت زندہ کرنے نہ کھلی نہ دوٹی رسیں گانے فقر و فقیری نہ کرے غنیگری تم بدل کرنے نہ چابی نہ دوٹی رسیں گانے ہاں دوستا کرے نماز ممنوع گڑاس سے اناخ مشکلت محل کیک از بندہ اسلام قبول کرے آزس دین محمدی قبول کرے یہ وقت ہے کہ دین محمدی کس قبول کرو سور فریشانی باز بس سکا ڈالو تمام فریشانی کسٹ انا فریشانی کی مشرک کو دے تنز خلقر کہ نی دین محمدی قبول کر صورت نحال ہے نی مزدر تم گوازی کرے سے دس خس مفلسس اور نیمست ارا زندگی نے تیٹھی اس داس ارا زندگی نے تیٹھی اس انا پیغور زیادہ کر مسلمانت تسر مسلمانت دا پیغور بیخی بات سخت لگا اور دا آزا بیچارہ کر دین محمدی قبول کرے اور دانا چھڑا وفات کرے اور چنانا وفات کرنے تم کر بات سخت کر دا بی بی فریشان مس دور و زمانہ نہ کرے مشرک کر داد تو نہ خلقر بی بی کرنی دین محمدی قبول کرس نی نماز قبول کرس محمد عربی نہ غلامی قبول کرس
نیننا تیٹی موجود اس ہچو فریشانی سنی اللہ لیکن دین محمدی غیناس کرنا فریشانی کرنا خباز مصر کنا بہترین کر چنا کر دنیا غننا دا مشکل مصیبت کرنا کاٹمائے کر بس بی بی بعد فریشان مس کرے اللہ تو نا نظام اس نا فیصلہ ننس دا غم بروئی اس مگر مولا کریم کنے دا کر مشرکت تنز اور دا تپیغور نبرداشت تف کر دا کنے امیشن نا تنز خلیر کرن دین محمدی قبول کرس اللہ دین محمدی نا قبول کنن و جان کرنے غیدہ فریشانی بس اللہ میربانی فرما کنے دا مشرکت کرے تنزن دا مشرکت کر دا زبان درازین کر دا مشرکت تونا خلاص فرما دعا نکاریم کرے بی بی نکاریم سرا رکات نفل کر سلیس ہر وقت اس کرے نفل سلیس نفل خلاص کرے دوتی اللہ نے دربار کرے برد کرے ارمو آجزی سیٹ اللہ غن دعا خواہس اور مونے کر چنان جنازہ کرتے خوکس داس کنت دوتی کر مونے خوش توسس کر چنا کفنن کر زندہ و جنازہ کر زندہ و چناز برشمس اور دان تٹمس دوستا کرا رکات نفلت نماز ذریعات صحابہ کرامک تینا مش مردت کر زندہ کریر اور ننا نماز کریل تسمون زندہ ارا رکات نفل خوانی نا یہ چنگت کرنا پیشانیاں کر مرمفق اور ارا صحابہ کرامت ورات کر مفلسی اور غربت کرے بس اور تم کا صحابی کرے بی بی اور نرینہ کر فریشان مصر مفلسین و جان کر غم زدہ و فریشان مصر دوستا کنو تمام گڑاتے تھی مفلسی سخت دا دور نا مفلسی ناخص سخت یا ناخص سخت حضور علیہ السلام انا دورنا مفلسین کر پناہ خواستوں ارا مفلسی ہمو مفلسی کی انسان کفرن کر خورک کیک امو مفلسی کی انسان کفر دیکھ سر کیک اللہ نے نعمت ناشکری مرک زبان قسم قسم الفاظ پیشم مرک امو فقیری کرے امو فقیری نے دورم داس بس سن حکمران کرے امو دورم ننے غی سنو ارا دورے ہمو فقیری نے دورے سنو کہ انسان کرے اسلامن کرے کفر کر کا ایک سر مرک اور دا صحابی کر تم کا کر فریشان مصر مفلسی خنار کرنا داری خنار صحابی کرے تاثر کرے بغیر اس نمازن کرے دا مشکل حل کرے مفک اور تم کا صحابی کی نسخل اس کروران نام تتخار خور کو نسخل سے چگڑاز تٹیتا غلہ ودی مفک کہ نسخل نتیٹی شار خالی نسخل کر اللہ اور تخات اوران نام چن اور تم کا کنار وضو کرے وضو کر بسر ارا رکات نفل خوانا تنسخل منسلو کس شور کن صحابی نے یقین صحابی تین تم فرما فیر اللہ نے نبی نے چکر شک شوباف کرے نماز تمام مشکلت حل و فصل کے کھناو نا وضو نے تیٹی گڑا سرے کھان دوبارہ کر وضو کے ایت نے تیٹی شکف اگر نن مرین بس خنتون بس فوراً اللہ نے در رحمت نہ کرے بس نا امید مرے نا فوراً دا دلی نہ کرے خدا تیرا کر کھانا لطیٹی کرنا دماغ کر کھائے صحابی کر تم کا بی بی نرینا دا تم کا کنار پدی وضو کر پدی وضو کر دا تم کا کرارہ کا نفس دا خوانا یہ خوانا ارات نسخلی شور کن پر بی بی کرے اللہ نبی نے کول گفتار چی شکف کھناو نا وضو نتی چی ضرورت سے گڑا سرے کام پدی دوبارہ وضو کن پدی دوبارہ وضو کر وضو کرے پدی بسر را رکات نفل خوانا نفل داس کنت خلاص متوسس نسخل انن چرریں گے کہ ایرام مریس دا خس کرے وہ تو گوالا و تورا وہ دور زمانہ نہ خس کرے نت نہ جاغاش دات مچ پور کرے نہ لسخل انن نت پیشن کے کرے رام مرسنی صحابی اس تارام تو صحابی پر وریو کہ دان تٹیان سرے پیشن غلس مالیو مفک دان تٹیان سرے کہ غلن نت کرے بریک انہ اولی کو کر نسخل نہ دا باٹنگ نہ خالے برز کرے اورا تا دان گر نہ تیٹی اس غلس بس پیش گڑا سو
اور پدی کی نسخل اتخاذ نسخل خاموش اینا اللہ نبین دربار یا رسول اللہ دونوں معاملس پیش مس نن نفل خوانان بستن کر نسخل شروع مس ان نت پیشن کرے کا اور نن تینا مجھ کر جو جلت پرکن آخری نسخل نکر بائی برز کرے تا گرچ تسی غلہ سے اور نسخل بند بس یا رسول اللہ اللہ نبی فرما فی کنا صحابی اگر نی نسخل کر برز کا پروس ہمو گرت نی ور پروس اور کھنے قسم امو ذات نہ کاٹمائے کہ محمد نہ جانو نہ دوٹی نی دا نسخل تا قیامت تس کھا چلیں گا کہ دا خاموش بتاؤ کا ان نت کر پیشن کر کاش کہ نی امو نسخل کر برز کا پروس ہو نہ گر کر پروس تو دوستا کرے صحابی تینا نماز تم کرے مشکلت تین حل کرے صحابی تینا نماز تن تینا مردہ تکر زندہ کرے تینا تمام پریشانی تکر حل کرے اور اللہ کریم نماز تیٹی سر مو خوبی استخانے اندنو بلو خوبی استخانے کہ انسان وہ خوبی بن حیران کر مرے اللہ فرما بک ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر غور کے عجیب ہوئی تھی اللہ فرما فینے اللہ فرمافے کرے نماز کنو نماز خوانے رے نماز نمے تمام بے حیائی تن فاحشات تن منکرات تن رسم رسومات تن بدعات تن اور شرک و کفرن کر ظلم و قتلن کرے اور رحزنی و دزین کرے زنا و بدافعالی تن غیبت تن بغضن حسدن کبرن دا تمام خرابی تن کر نماز نمی بند کی دوستاک دان تیٹی نمی شک کریں اللہ قرآن چجیب ہوئی جس فرما ان الصلاة نماز کرے کہ نماز خوانے رضا بندق کہ نماز خوانے کمو بندق نہ نماز نمی تا تمام خرابی تن کر بند کی انتن نمے کرے نفس خواہشات تن بند کیک نمے منکرات تن بند کیک نمے رسم رواج تن بند کیک اور نمے ظلمن کر بند کیک نمے قتل غارت تن کر بند کیک نمے دزی و رحزنین کر بند کیک نمے زنا و بدافعالی تن کر بند کیک نمے انسانی غیبت تن کر بند کیک اور نمے کبر و حسدن کر بند کیک تمام خرابی تن کر نماز نمے کر بند کیک اور قرآن آیات کہ ان الصلاة تنہا نماز کر تنہا نمے بند کے کن الفحشاء تمام امو گڑا تن کوفت تیٹی انسانی ایزا موجود رہے نمے کر بند کی اور صحابہ کرام ہم نماز خوانا رہا دا قرآن آیات لنکن تنہاف دا آیات ازار و خردس سال مسکر نازل مستنے کہ ان الصلاة تنہا مومن مسلمان نی نماز خواناس نا نماز نی دا تمام خرابی تن کر بند کی اور صحابی نماز خوانا اور صحابی نہ نماز کرے صحابی تمام رسم رسومات کم بند کرے منکرات تن صحابی بند کرے فحاشی بے حیائی تن صحابی بند کرے ظلم و ستم صحابی بند کرے او زناو غیبت تن صحابی کر بند کرے قتل و غارت تن صحابی بند کرے کبر و حسد تمام خرابی تن صحابی کر بند کرے کتو دوستا تمام صحابی تے ہر صحابی نے نماز وہ دے تمام منکرات و خرابی تن کر بند کرے لیکن تعجب نہیں اس باون میں اگر نمیں غور و فکر مرے تعجب نہیں داد کرے صحابیم نماز خوانا ایونیم نماز خوانے نا یا خوان پن نماز دست نماز کے بس نماز خوانے نا صحابی نے نماز کرو دے تمام گڑاتن بند کرے کھنے انہیں کھنا نمازن سک بند کپا ایونی نمازم خوانے نا اور فاحشات تن بے حیائی تن بند مفانا ایونی نماز خواننا رسم رسومات تن بند مفانا ایونی نماز خواننا منکرات تن بند مفانا ایونی نماز خواننا
ظلم و ستم بند مفنا ایونی نماز خوان نہ قتل و غارت بند مفنا ایونی نماز خوان نہ کرے بغض و حسد اور کینہ و کبرن کر بند مفنا صحابی نے نماز او دے بند کرے کھناو نہ نمازن سے کھنے انہیں بند کپک اور اللہ پاک ان الصلاۃ نا نماز تنہا عن الفحشاء والمنکر مومن مسلمان نی نماز خوانے سے نا نماز نے تمام گڑا تن کر بند کی اور دوستا کرے ہر وقت اس کرے ننا رسم و رسومات تا موسم بس ننا خوشی تو وقت کر بس ننا دنیا نہ کر کبر و غرون کر بس دا وقت کر بس ننا سانگ و برام اور انام بندی نہ کر وقت بس دا وقت کر نن کس نیتی کر خفتو پنا دا ہم سے کرے کبر سے دا ہم سے نحوست سے کہ انسان دماغ تھی برے مومن مسلمان نا دا وقت کرے شیطان و دے اناخس برد کے کرے دا وقت کرے ہر مو مظلوم اس ایت ارادہ کے وہ نزیت وہ نیت بفق وہ دے ذلیل سمجھے اول تو وہ نیت چرپک اگر ایت ارادہ اور جوابم فقط دوستاک ننا محلت تیٹی کرے بعض وقت انا معاملہ کر پیش مسنے کہ مختری کرے تینا مار و مسن برام و سانگ نہ وقت آئے کرے ارا جذبت کر مسنے اور نمازی نمازم خانانے داسم مسجدم پیش تمانے مسجدن پیش تمک اور یہ رکنا سرمستن رسم و رسومات تو وقت آئے نماز تو خوانا لیکن دا نماز بورکن تامو وقت اس کم فائدہ مند کر مفق کیوں دے دا تم بند کی وہ تین جذبت بس مسجد نا امام بیچارہ کائے کی زاری کیکتا خدا نہ لے آزور دا وقت کر انسان اناخس مغرور مرک اللہ نے اناخس نافرمان جوڑ مرک کہ دا وقت نہ خدا نہ لحاظ و نیاد بریک نہ کر رسول نہ لحاظ و نیاد بریک نہ قرآن و نیاد بریک نہ امام و نیاد بریک نہ مسجد و نیاد بریک بلکہ بعض وقت اناخس افتن تجاوزات مریک کہ مسجد خرک کریر امام نہ ارائے خرک کریر وہ انگت جوش چکر بریرا دا نما جوش کر امام نقصان تفق مسجد نقصان تفق امام نے رزق و روزی نما دوچیف کہ نمے نقصان عرفی دا نما کر جوش کہ مسجد نما جوشن کر آزار عرفی کہ امام آزار عرفی دا امو خاخر بنجلو کہ نیتینا اورات تین دوچ لگ فیستا دا خاخر راخت نے محسوس مرک دوستاک ہر وقت اس کے مار برام تسوس مسڑ برام تسوس دس اللہ کریم ہمو مسجد نہ بنجلوک کنی مسجد نہ دائے بنجلوک لگ فیس امام نہ قرآن شاوخواہ بنجلوک لگ فیس دس اللہ کریم ہمو بنجلوک نہ خاخت لگ فیس امر لگے کی دس ملا پا ملا چر رہیں گے سکر مولی صاحب کھنا مارے اولاد مفق مسڑ اولاد مفق مولی صاحب مار و مسڑ تینتوں کرے دیر و خاخر جن و کسانکور و کر داوراچ برے کھے وراچ وفق اور نن ہناخ لمو باو فریشانوں کی دات دوان استی پنن تین زندگی امر کی آخر کار کر دا مشکل اناخ طولانی مرے کہ دا قتل و غارت کر سر مرے اناخ طولانی مرے کہ دا ارا وقت کہ رشتہ محبت نہ کرینو دا سا رشتہ کر خون اور عداوت اور دشمنی تو کر بدل مرے دا دے جوڑ کے کنچنا دا دے جوڑ کے دوستاک دا دے امو مسجد نہ کرے نما کہ نم مسجدم بسورے امام نہ ارانا شاو خواتن کر تھدیرے اور نم بنجلوک لگ فیرے امام نہ ارا محفوظ مسجد محفوظ ہمو بنجلوک اللہ کریم نہ ارا چھ لگ فین دس خاموش کدم ہزار ملا نہ دربار کاس اور اللہ کریم بنجلوک لگ فینے خواہ بے اولادی مرے یا بے رزقی مرے یا آرام مشکل مرے وہ بنجلو کر ختم کر مفق اور دوستاک کرے دا وقت ہے کہ
کننگ نہ وقت مریک دعوت نہ وقت مریک بچنگ نہ وقت مریک غریب گم اللہ ونو شاہ بفک پیشمام ونو شاہ بفک اور بعض وقت انم مرے کہ پیشمام کرے او دے زاری کے بیچارہ کرے خدا غن خل رسول ان خل دیخ احساس کرک دا نافرمانی نی کیسا اللہ ناراض مرک امام بیچارہ زاری کی امام نہ زاری ارفک آخر امام نم جوش برے کہ امام پیک کر چلو پی گراس کھنے مفک وڑ نہ مسڑو نہ مار نہ نکاح کر بفر ون جواب تک اوہو دا نکاح کی چند حق پہ نریر کرے نیچ نہ ضرورت چف کر پیجل برے کر خوانک تھا اور امام صاحب زندو کے وہ تھے نا امرنگیس خدا تیرا کن ودی کی اتیک نکاح نہ خوانک کی اور یہ نمونہ ایک پھلینگ دستمال برے کے تو شاکارک پہ کہو عزت مجھ کنامس دا بیچارہ پیشما میں تو عزت سفق عزت سمرو سو داد بچ مارا اچ داخ احساس ہو دے مفک کے کھنے دا وقت ملائک اک چھامپٹ سوج کے رہا کہ دا کھونٹنی زندوکس دا پھلینگ دسمال نامونائے تے خو کے دا صاحب دسمال والک دا محلہ والک چند دقیقہ مس کرے خدا و خدا نہ رسول تن عمر دشمنی کرے اللہ واللہ رسول عمر ناراض کرے دوستا کس تو ہم دا محلہ نتیٹی اس ہر کس کرے تن خدا غن کر توبہ کی دا عمل لا یازارے تک ہم امام یازارے تک ساتھ امام توقف کرے میدان چرنک اللہ نانا فرمانی عمر زمین کر مرک اور دا بندرین شہر تک نم نوار نتیجی بچیر قسم خدا نذات کرے ہنن امو انسانت فاحشنا اور امو انسانت کو تخنق اللہ غن خلی پسا وفت انن تجاوزات چتک انن تجاوزات ہمو وقت اگر نمیغ خلن پر کی انگا مگت کم مکر نرینو آز خلط مخلوط اوار سوار صاحب کر سانگ والا صاحب انام بندی والا داس تذبیح کر دوچھی نے تو داس مسجدن کر پیشتم ماری نا نماز صحابی کر تمام گراتن بند کرے نا نماز نیان سے کہ بند کر پک اس تو انت حال شروع اس اگر یہود و نصارہ اکبر رتن دوچن کر چلے رہا ہنگت گلا کی رکسر انسک پاچ مفک انت یہ پارے چک نہ کیلو کرے 1200 روپی کر داخ مشکل داخ آسمان نہ نیغ تر بسولے اس کیلو گرجا کر 100 روپی شکر کشبو کنی میغ خل نہ پھر کپک نم خدا تو ننت رکم نہ مقابلہ کیرے نم اللہ نہ رسول نہ دین امر کر چگن زبی کھیرے اور امام بیچارہ نے زاری کی دس امام نہیں جن جواب ایتے سے بس نہ ضرورت تفکر پیم باز کر نکاح خوانے کر اتنا امرنگ سے تک نکاح خوان فکر نکاح کی خلاص مس داس مصیبت بس فریشانی بس جنازہ بس فاتحہ بس غریب گا پیش امام بیچارہ حاضر اللہ یا ایت صحیح اللہ دس دا خودویس ملک ہان ملا کر داس دوران سیر کرے نو اور داس ننا نواسن جنازہ تخو کہ مولی صاحب خننگ پک امام خننگ پک ای وقت ہے کہ نا چرکنا بیدی کستر نا فرزونہ کس وہ وقت ہے کر نا مارو مسن نکاح دے خوانا وقت دا غریب گا ملان سنگ نا یادے بتاو کا کھنے نقص وقتا یاد بفک زکاة نا وقتا یاد بفک اور سرسائن وقتا یاد بفک ماہ مبارک رمضان نا وقتا نظر و خیرات نا یاد بفک دا بیچار نا خنٹی بفک امے گوٹ پاک والنگا اور ہموں کے نہ تعظیم و اکرام نہ خاطرن یا دنیا نہ لالی چنکیرہ دا بیچارہ کہ بغیر اس اللہ پہ غرض وہ وقت انتے دا نہ وہ شاید چھ بتاو غم نہ وقتا نہ وہ شاید برک کننگ نہ وقتا وہ شاید وفق جنازہ نہ وقتا وہ شاید برک فاتحہ نہ وقتا مصیبت نہ وقتا وہ شاید برک مصیدے بیچارہ تین خیدات پاکی کہ دیکھ مر بس تنی دا خودوی اسمالی سکر امام نے جنازہ غیر برک اور نہ کرنا نہ خوشی غیر برک نہ غم کر برک دا وقتم نے گلن حق کف دا وقت ہم نے زبان درازین حق کف دا وقت ہممو کی پھلینگ دسمان دا زندو کے ہمو جنازہ ہممو برے دا تننے اللہ کریم دا امام کر اجازت تم تفک حرارک رسول اللہ نہ کر دین خلاف ورزی مرک
ہرار رسول اللہ نے کر دین پائمال کر مریک وہ اللہ کریم او امام اگر امام اس مرے اگر وہ خدا ترس انسان اس مرے وہ دی شریعت نہ نکھان اجازت دیتے نہ وہ جنازہ خوانفنگ اجازت دیتے اللہ کر راضی کے وہ انسان اللہ اور کر ناصر کو مگار کر مرے دوستا فکر کریں رہے تو نمازن سے کہ ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر نماز کر نمیں تمام خرابی تن بند کی ننا نمازن سے ننے بند کر دا فکر کریں نماز خوانے نا لیکن تمام گناہ نکارے مت کے نان سے ننے بند کر صحابی بند کرے کھنے نان سے بند کر دوستاک مسے وجان خیال کے نما طبیعت خراب مرو کہ مولی نو جوش چھ بسن نم طبیعت خراب کرم کنا نقصان ہمو وقت مرے کہ رسول اللہ نمبر زنداس زبان دیکھ دانگیں چھوڑ چلے فیز گڑ خانہ ہمو اللہ نے کر خراب مرے اور دوستا کرے مسے وجہ ننا نماز کرنے خرابی تن کر بند کپا اسے وجان تھی اسے وجہ دادی کرے نماز نہ ادب ننتو نف نماز ہمو وقت نے تمام گڑاتن بند کے کنے تو نماز ادب والنگ نماز مر ننتو ادب والنگ نماز ادب والنگ نماز تھا دوستا کرا دے پارا وہ ادب والنگ نماز مود پارا کہ نی سلیسوس نی انا گمان کسی اللہ خنے ہوا اگر دا گمان نے ماحول نہ وجام بتاؤ دا گمان نے ضرور برے کہ اللہ تو کنے خنے اگر دا اور نماز نی خواناس کہ اللہ کنے خنے کی اللہ خنے وا دا نماز نی مسجدم پیشم بار نے مجھ گڑاتم بند کے کب پکڑے دونوں نماز میں تو اب مردک نے نماز بار کرے پیش امام رد کر پر مولی صاحب نی رد کر پہل سی کی رد کر پہنو نا مسی رکات مسور پہ گردہ خس نی امر داخ چالاک مسور دا نا وہ شاہ بس داخ مقتدین کرے نی پس مسور اور مولی صاحب ہر وقت کنا 4 دکان استوری 4 دکان حساب کرے تا انو اسے دکان حساب سلیس پر واغین صحیح پاس ننا نماز کنو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہو کر زخمی مس صحابی کفاریر کر دا تیر نکشنگ باز مشکل مرک اور ہمار کہنے پہ ہر وقت حضرت علی نماز سلیس دا سے دوئی دروس حضرت علی فریاد اس خلق گا کھنیاں خورک بفیرے تیراں خورک بفیرے نماز سلیس صحابی کمو تیری کشار لیکن وہ خبر تمتا ہوں نماز بعد خبر تماتا کنا نت کرے اول حالت چف دیکھ در تٹی تر صحابی سوچ کرے فرنن حضرت تیری کشان سفیان ثوری رحمت اللہ علیہ کرے ملتزم تم بریبر نماز سلو کے سجدہ ایک دور نہ مشرکی نہ کرے بلو تفر و تیشہ و کوڈال سے تم بریر ناون تی تکاٹ کرے سفیان ثوری خبر تم پک نماز بعد خبر تم کن ناون تی تکاٹ کرے امو نماز کنی پاس کے نیت تفسا دا نیت نتیٹی اللہ کنے خنک اور ای اللہ کر خنے وا دا نماز نیور کنے بند کے کپک دونوں نماز ننتو نا اسے وجان نادی کرے ننا نماز کر ادب تنوارف ارٹمیک وجدارک حرام مسجد چنن نماز کینا او مسجد نے احترام ننتو نا اور دالو ارا مسجد نہ تیٹی نہ نماز خوانے نہ ارا امام نہ خیر نماز خوانے نہ وہ امام نہ قدر و عزت نہ اسٹی کرے خیر سلو کن اخا کی بغض کینا کہ امام نہ مجھ نہ اسٹی اریر اخا کی نفرت تر مجھ نہ اسٹی اریر امام نے نماز تک نی خیر سلو کس امام نفرت نہ اسٹی کر برے گرتا نماز نہیں انتم بند کرو پا دوستا کرے نماز صحیح و نماز اسمرے گڑ امو نماز انسان تمام فاحشات تمام گڑاتن کر بند کی اور ننتون دونوں نماز اور نماز تبارات کرے ارا شکایت کرے مسجد نہ مقتدیتن امو کے پیشن رے نماز کے بریرا وہ ارا شکایت نمی انکیرا اور دا انو ارا شکایت تو کہ امام نے مشکلت باز کیک اور مسجد دے پدن خالی کیک نقصان ریف دوستا سخت و نقصان سے امام نے حق دادے کہ نم پریشانی تمر کبو مشکلت تمر کبو نم سرباری پھے مشکلی آئے تا تیرے سرم مشکل رے پھے مشکل تیرے اور
نماز کن کر مسجد دے پدن پھر مرے داٹ مسجد حق مرے دے پدن خالی مرے تو دا بلو کر مشکل سرے اور ننا مقتدی تن کرے پیشن بندہ تن ارا سخت شکایت وہ ہم شکایت ننانے مان دوستاک پیشن بندہ دیر نما چنا تن شکایت کر وقت اس کے نما چنا مسجدن کرے ادب احترام ایل کتو نما چنا دا کرے نماز ایل کتو نما چنا دار برے کرے دا کن کرے نفرت نٹی کی اراتے کے دیکھ گردہ چنا رار ہدایت مرک دوستاک اسے مشکل نہ دے کہ نما چنا کرے نماز وقت آئے کر خل خریر دا ساوار نہ کاٹما دا انو بلو توار خلق انو بلو توار خلق کہ نمازی پڑھنتے نماز ارتپنا ایسے دا مشکل نما چنا تنے دالو مشکل نہ دے کر دالو مشکل کرے ننا دا دیوان نہ تفنگ نہ وجار کر تفینتا ہمیں صحابی ہم برس صحابی کر میخ خلق کے بندہ کے سبریک تھی بیش تفق نماز کا ایک ثواب نیتت دالو صحابی بس پر دار سے ٹوشیں گے یہ کشے ہوتا اور تم کا آتا جگڑا مسلح نبی غینار اللہ نبی فرما فے نام نیت خیر نمسنو نم نیت خیر نمسنے کرے ننا نیت دا دیوالا خیر نمسنے ارکس کرے نیت اللہ ہونا کر آخرت عباد کے مگر دا دے کر بظاہر کر دا دیوالا دانے مکر داس ننک نقصان شمار مرے انت وجان نقصان چن دا وجان کرے مسدا دیوال فاشس بندغ دان امام فاشس کرے متر ماشین اس کی سلوک مرس ہر بندہ خنا کتا تو دافت کر نقصان کسستے توقع دس دیوال نہ وجان کر نہ دان من ماشین خنگرا نہ دان من متر خنگرا اور چناک انا وقت نما چناک انا وقت کرے ماشین تکرے دربینتے ماشین تکرے امو خطرتے اور مترت باتری تے مسجد نہ مسے حصہ کر مقتدی انانے انا مشکل نہ وجہ اور دوستا کرے نما چناک کے دار بریر مسجد نہ تیچ عبادت کے بریر دا کن نمکن کرے دزی نہ ٹیکی اراغ دیر دا کن ہدایت نہ سبق کے ارفس اور نمکن دا کہ اللہ نہ کار و غضب اور ناراضگی بنجلوک نما ورات لکفر گردہ نما چنا کراغت ہدایت سر مریر اور کھنا خواہش نمین نہ دے تمنا نہ دے اسے مشکل داس کہ خل خسار دا مشکل رین کر نیت چس لیکن حل متو کہ اللہ تینا ٹھل کے دالو مشکل کر دانے من دیوانے یہ اختم کوششی باز کریٹ کوشش باز کریٹ مسجد نہ عیب و خوبی کھنے زیادہ مجھتا زیادہ معلوم ہے کہ اران امام مسجد کی فائدہ اران امام نقصان ہے یہ دا دیوال کوشش باز کٹ کہ دا دیوال کا اے دیوال اس کا کہ دان تیٹی ماشین بر مترک بریرا اور دار بندغ انن سلوک مرے مجھ پاش خنگیرا تو دا عیب کر بفق مسجد تیٹی اما ننا مشورات کر متو تو فبہا ارکس کریں تو اللہ وہ دکر خیر و ثواب دے داس اگر مرد مجاہد سرے داس انو اللہ والو بندغ سرے داس ہم وقت رے کہ دانے من دیوال کر دیر سر کے دانا نام مچ کر صفا کے بندغت ماشین متر مچ نانے مام بریر اور ارا نگاوان دس دا زیامتی تینے انتخان تینے انتخان کہ ارا بندغ سے دانے مقرر کریں تو سے دانے مقرر کریں اگر نما تٹی دا خوبی ارے تو نم انا ترتیب دانے مان دیوال دانے مان صاف کبو متر ماشین مچ نانے مام بریر ہمو بندغ کی نگاوان دا خدمت انجام ہے تک امو بندغ نگاوان امو مچ تکرے ورک